جی السلام علیکم دوستو، اڄ تہاکوں ݙکھیندے پئے ہاسے، ہک دوست ہے، انہاں دی شادی ہے، اتھائیں آئے ودوں۔ دوستو، جے محبتاں ہوسن، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، محبتاں ݙیسو، اپݨے آپ وی ݙکھا گھنوں، محبتاں ݙے گھنوں، کیویں تیار تھئے کھڑے ہیں شادی تے، دوست دی شادی تے۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے ہاسے شادی دی برات۔ ساݙے گاؤں وچ مقصد ہے شادی ہے، ساݙا ہک دوست ہے، اتھائیں آئے ودے ہیں۔ تہاکوں مقصد ہے دوستو، ڳالھ ہے ایویں ݙکھیندے پئے تہاکوں گاؤں دی برات، جیڑھی نزدیک دی ہوندی ہے برات، تے او تہاکوں ݙکھیندے ہیں بھئی برات تے کیویں گھن کے ویندن گاؤں والے۔ اڄ دوستو تہاکوں ݙکھیندے پئے۔ اے ہݨ بالکل نزدیک برات ہے، پیدل برات مقصد ہے، او تہاکوں ݙکھیندے بھئی پیدل برات کیویں گھن کے ویندی ہے۔ تے اے ہݨ برات اساں گھدی آندوں سی دوست دی سہرا بندی اڄ خیر نال، تے بالکل تیار تھئے نے۔ تے نال ول جھومری وی ہن، تے اے جھومری ہن سی مشہور ہن جامپور تے۔ تے رات the function we ہے، او وی تہاکوں جھمر ݙکھیسوں۔ تے ایویں ویڈیو دے نال رہسو۔ تے ایں جیڑھی اے ویڈیو چلدی پئی ہے، مقصد ایندے وچ تہاکوں شادی دی برات ݙکھیندے پئے ہیں۔ سہرا بندی تھیسی، او وی ݙکھیسوں۔ جھومری اے سی ہن، جامپور دے جھومری سی۔ ٻئی ڳالھ کائنی سی انہیں دی۔ تے ساݙے دوست ہن سی ماجد بھائی، انہیں نے محبتاں ساکوں جیڑھا شادی وچ شامل کیتے نے، ماشاءاللہ۔ تے ڳالھ اے ساݙے دوست ہاں، مقصد اے جیڑھے ہن، انہیں دے بھائی دی شادی ہے۔ حاجی صاحب ساݙے دوست دی بھائی دی شادی ہے سی، انہیں دی شادی تے آئے ودوں سمجھو۔ اے سی جھومری ودے تھیا، ٻئی ڳالھ کائنی۔ اے سی جامپور تے جھومری ہن سی، اساں کے دوستیں کوں برات ݙکھا ݙیوں گاؤں دی۔ دیہات دی مقصد ہے تہاکوں ݙکھا ݙیوں دیہات وچ برات کیویں لوگ گھن تے ویندن۔ او اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں دیہات دی برات، سہرا بندی ݙکھیسوں۔ دیہات وچ سہرا بندی کیویں تھیندی ہے۔ ہر کہیں دا اپݨا طور طریقہ ہوندے۔ تے ساݙے دیہات اے، انسان اے ودے ہیں۔ تے اے ول تہاکوں ݙکھیندے پیوں۔ اے ہݨ سی پیدل برات گھدی آندے ہیں، آندے پئے ہیں پیدل۔ تے جھومری وی نال ہن، جھمر لئی آندے ہن۔ اے ولا رات the function we جھمر، او وی تہاکوں ݙکھیسوں جھومریں دی۔ جامپور دے سی جھومری ہن، مشہور جھومری ہن۔ ایویں محبتاں ونڈیسو، ویڈیو پوری ݙیکھسو، تھوڑی لمبی تھی ویسی، لیکن تہاکوں ݙکھیسوں پوری برات، پوری ݙکھیسوں توڑ تک، سہرا بندی ݙکھیسوں۔ ہݨ اے برات دے نال آندے پئے ہاسے۔ اساں کے دوستیں بھراویں کوں اے وی جیڑھا نا شادی ݙکھا ݙیوں، محبتاں ہوسن دوستیں جاں۔ اے دوستیں جاں محبتاں۔ دوستو، ڳالھ ہے، ویڈیو تساں پوری ݙٹھا کرو، محبتاں ونڈیا کرو۔ جیڑھے دوست سبسکرائب نہیں کیتا، ݙیہدا ٻیٹھے ویڈیو ساری، اوندی محبت ہوسی۔ بالآخر ہک گھنٹی دا بٹن دبیسو، سبسکرائب وی کریسو۔ تے ایویں ہی برات تساں ݙیکھو دیہات دی، تے جھمر وی نال ݙیکھو انہیں دی، جھومریں دی۔ برات دے نال جیڑھے جھومری ہوندن، برات گھن کے آندے، او وی ݙیکھو کیویں جھمر مریندن آندے تے کیویں شغل میلہ لیندن۔ اے ݙیکھ، اے جھومری ݙیکھو، اے محبتاں ݙیکھو، محبتاں چیک کیتی، ٻئی ڳالھ کائنی سی جھومریں دی۔ اے ہی ہے ولا جھومری سی، رات the function we تھیسی، اے جھمر لیسن۔ دیہاتی تہاکوں سرائیکی جھمر ݙکھیسوں سی۔ تے ڳالھ ہے کہ سرائیکی برات وی ݙیہدے ٻیٹھو سمجھو، سرائیکی برات، دیہات دی برات۔ اے ہݨ برات اساں گھدی آندوں۔ ݙیکھ گھنو سی ہݨ پیدل برات، ایہا وے شغل میلہ لڳاندے، ویل گھلیندے آندن۔ تھوڑا اساں دولہے کنے دور ہیں، نزدیک ہوسوں، ݙکھیسوں تہاکوں دولہا وی۔ تے اساں کے چلو سارے دوست بھرا جتنے وی برات وچ آندے پئن شامل تھی ونڄن ساݙی ویڈیو وچ، کیمرے وچ آ ونڄن، جھومری وی آ ونڄن۔ محبتاں تہاݙیاں دوستو۔ واہ سئیں واہ، کیا بات ہے۔ بس ہݨ نیڑے لڳ ڳئے ہیں، نزدیک لڳ ڳئے ہیں، تھوڑا جیہا سفر ہے، بالکل نزدیک ہے سئیں۔ تے آہستہ آہستہ آندے پئن برات گھن کے پیدل، کیونکہ آندے پئن۔ گاݙیاں بساں تے نہیں۔ تے ویسے وی پیدل جیڑھی برات ہوندی ہے، کیا ہی بات ہوندی ہے، زبردست۔ ٻی ڳالھ کائنی، شغل میلہ وی لڳ ویندے۔ دوست بھرا وی سارے ہوندن، خوش تھیندن۔ اے ہݨ جھومری لڳے پن، جھمر مریندے پن۔ نکڑے نکڑے ٻال وی نال ماشاءاللہ برات دے نال شامل ہن۔ کیا بات ہے، ہݨ بالکل سئیں نیڑے لڳ ڳئے ہیں۔ ولا ویسوں انہاں دی بیٹھک تے۔ برات ہݨ تھی ہے، بالکل آ ڳئی ہے نیڑے۔ روڈ کنے ہݨ تلے لہہ آئے ہیں۔ نال ہی بیٹھک ہے، اتھائیں ویندے پئے ہیں۔ ماشاءاللہ نکڑے ٻال وی ویڈیو بھریندے ودن۔ دولہا صاحب سئیں ویندے پئے۔ ماشاءاللہ سئیں ماشاءاللہ، ݙیکھ گھنو سئیں دوستو بھراؤ، محبتاں چا کیتی آؤ۔ تے ایویں نال رہسو تاں پورا سہرا بندی ݙکھیسوں تھوڑی جیہاں۔ سہرے شہرے پویسوں۔ اے ولا جھمر ہی لیندے پئن۔ اے وی تہاکوں ݙکھینے اسیں سئیں کنے پہنچ تے، اے ہݨ پہنچ ڳئے ہیں اسیں۔ دلہن دے گھر آلیں دے کولوں اسیں پہنچ ڳئے ہیں اسیں بیٹھک تے اسیں۔ ہݨ اے سہرا بندی تھیسی، ساکوں وی سہرا پوائن اسیں۔ دوستاں دیاں محبتاں، ساکوں سہرا پوا کھڑائن اسیں پھلیں دا۔ جھمر لڳی پئی اسیں، کول صاحب کھڑن تھئے۔ اے سئیں جھومری ہن سئیں جامپور دے۔ تے اے سمجھو شادی جیڑھی جگہ تے تھیندی پئی ہے سئیں سندیلہ شریف، سݨدے ہو، کجھ جو ڄاݨدے ہو تاں سندیلہ شریف کھوہ واسیال تے سئیں شادی ہے۔ دوستیں محبتاں ویل گھلیندے پئن سئیں۔ اے ول اے جیڑھا نہیں دوستو، ڳالھ اے ہے کہ میں ویڈیو بݨائی ہے میں سپیشل۔ ساݙا جیڑھا دوست ہے حاجی صاحب، او ایں شادی تے نہیں آ سڳیا۔ مقصد ڳالھ کہ جیڑھا ساݙا دوست ہے حاجی صاحب، انہاں دی بھائی دی شادی ہے، لیکن او خود شامل نہیں تھی سڳے۔ او دبئی ہن، مجبوری ہن، جیویں ہے، بہرحال دبئی وچ او نہیں آ سڳے۔ تے ول اساں شامل تھی ڳئے ہیں، تے لیکن اساں حاجی صاحب کوں آکھیے سے، حاجی صاحب کوں ݙسیا کائنی سے بھئی اساں ویڈیو بݨیسوں یا ݙکھیسوں۔ تے حاجی صاحب کوں بعد وچ ݙسیسوں یوٹیوب تے جیڑھے سینڈ تھی ڳئی، ولا حاجی صاحب کوں ݙکھیسوں۔ حاجی صاحب کوں ولا فون وی کیتے سے۔ حاجی صاحب سپیشل وی آکھیس بھئی یار ویڈیو بݨاویں۔ تے ہݨ اے جیڑھا نا حاجی صاحب کوں میں اے آکھیا سئیں یوٹیوب چینل تے ویسو تے سرچ مریسو تے ویڈیو آ ویسی۔ محبتاں ونڈیسو۔ اے سپیشل سئیں انہاں دے بھائی، ساݙے دوست، دولہے دے بھائی، ساݙے دوست حاجی صاحب واسطے سپیشل ویڈیو بݨیندے پئے۔ اور باقی تمام اساں کے دوست جیڑھے سبسکرائبر ہن اور جیڑھے غیر ملک ٻیٹھے ہن اور جیویں کجھ دوست ہن جیڑھے شوقین، جیڑھا نا شادی دے مسئلے، برات ݙیکھݨ تے دیہات دی برات جیڑھی کیویں ہوندی ہے، کیویں نہیں ہوندی، انہیں واسطے وی بݨیندے پئے دوستیں واسطے۔ تہاݙیاں محبتاں ہوسن دوستو۔ اے سئیں جھومری ہن لڳے پئے شغل میلہ۔ اے ہݨ لازا ہک اتھائیں کنے شغل لیسن، جھمر لیسن۔ تھوڑی دیر بعد ولا پچھے سہرا بندی شروع تھیسی۔ ہݨ انہیں دی جگہ تے اسیں پہنچ ڳئے ہیں۔ اے سمجھو ساݙی زبان سرائیکی چ آہدن سئیں، اساں دھیتے دے در تے پہنچ ڳیوں۔ ہݨ دھیتے دے در تے آئے کھڑے ہیں سئیں۔ اے سئیں ہݨ سہرا بندی شروع تھی ڳئی دوستو۔ اے سہرا بندی ہݨ شروع ہے سئیں دوستو، ݙیکھسو ویل شیل گھلیندے پئن۔ تے سہرے کجھ پئی ٻیٹھن، کجھ دوست پویسن سہرے۔ ڳانا ٻدھیندے پئن سئیں نائی صاحب۔ نائی صاحب ڳانا ٻدھیندے پئن۔ ڳانا ٻدھیسن ولا ڳانے دے بعد سئیں ولا پچھے سہرے وی پویسن۔ اے سارے دوست بھرا سئیں کھڑن تھئے۔ سہرے چائی کھڑن۔ کجھ دوست پہلے پوا ݙتے نے سہرے۔ نہیں، ہݨ ڳاہݨا پکڑی ٻیٹھے، ہݨ آہدے پیسے ݙیو۔ ڳاہݨا پچھے ٻدھیساں۔ ویل he گھندا ٻیٹھے ایݙو۔ ݙیکھو سئیں ہݨ۔ پر پھل ہی چائی کھڑن سئیں۔ ڳاہݨا ٻدھی ڳیا سئیں۔ اے ہݨ گھوٹ کوں اٹھال کھڑے نے، سہرے پویندے پئن تے ویلاں گھلیندے پئن، لیکن ہݨ جیڑھا نا بس سہرے پویج ڳئن تے ہݨ سئیں روانہ کر ݙتے نے گھوٹ کوں اپݨا دلہن والے گھر۔ سارے ہݨ گھدی ویندن، دوست بھرا وی نال ویندے پئن، جھومری نال ہن، توڑ سئیں دروازے تک چھوڑیسن، دلہن دے گھر تک۔ دول وی وڄدا ویندے، جھمر وی لئی ویندن۔ سہرے وی پوا گھدے نے۔ واہ سئیں واہ، کیا بات ہے۔ سہرے سئیں پوا گھدے نے۔ ہݨ ولا برات ولا ݙیکھ گھنو دوستو، دیہات دی شادی تساں ݙیہدے پیو سئیں دوستو۔ تے دیہات دے وچ برات پیدل گھن آوݨا اور ولا سہرے بندی کر کے ولا دلہن دے گھر تک چھوڑݨا، کیویں ݙیکھ گھنو دوستو۔ اے محبتاں ݙیکھو دیہات دیاں، ماشاءاللہ بڑا ہی شغل ہوندے، میلہ ہوندے۔ تے ہݨ گھوٹ کوں آکھے نے تے روڈ تے گھنن گھوٹ کوں، تے ولا جھومری آکھے نے اساں ذرا جھمر لینے ہیں، شغل میلہ لینے ہیں، ولا پچھے دلہن دے گھر تک چھوڑیساں۔ بالکل نال ہی کھڑے ہیں۔ تے ہݨ ویلاں گھلیندے پئن۔ جھومری اتنی آخر دوروں آئے ودن تے انہیں وی کجھ ویلاں تھی ونڄن۔ ڈھول والے لڳے پئن سئیں، ڈھول والے۔ اے سئیں ویلاں گھلیندے پئن دوستو۔ ماشاءاللہ سئیں ماشاءاللہ، ٻئی ڳالھ کائنی۔ ایویں دوستو ویڈیو پوری ݙیکھسو، محبتاں ونڈیسو، بس ولا اڳلی ویڈیو تہاکوں ݙکھیسوں سئیں دوستو۔ انہیں جھومریں دی، جامپور دے جھومری سئیں، انہیں دی تہاکوں میں جھمر ݙکھیساں۔ شام دا پروگرام ہوسی۔ ہݨ اے فنکشن جلے تھی ویسی، سہرہ بندی والا، ولا اوندے بعد پچھے پروگرام جھمر دا ہوسی۔ او ولا تہاکوں ݙکھیسوں اڳلی ویڈیو تے۔ اے محبتاں ونڈیسو، اے ہݨ تساں ݙیہدے پیو سئیں، سہرہ بندی وی تھی ڳئی ہے، سارا کجھ تھی ڳیا۔ ہݨ ولا ایکوں دلہے صاحب کوں توڑ چھڑیسن دلہن دے تک۔ ہݨ بس اے ہݨ روانہ کریسن۔ ایں ویڈیو دے نال رہسو، محبتاں ونڈیسو، جھومریں کوں ݙیکھو، محبتاں ونڈی کھڑن۔ تے جھومری بھڑدے وی رہندن، او بھڑ ڳئن وے۔ خیر ہووے۔ جی سئیں، جی سئیں، میں ایکوں آکھیا، میں یوٹیوب چینل تے ویندا پئی۔ اے خیر ہووے۔ جھومری آخری ہے، ٻئی ڳالھ کائنی۔ ہا ہا۔ اے سئیں ہݨ دلہے کوں گھدی ویندن، دلہن دے گھر روانہ کیتی ویندن سئیں۔ تمام دوستاں دیاں سئیں محبتاں، جیڑھے دوست ویڈیو پوری ݙیکھسن، انہاں محبتاں سئیں۔ اگر سبسکرائب نہیں وے کیتا دوستو، تے سبسکرائب کریسو، محبتاں ونڈیسو، تے نیکسٹ ویڈیو تے۔